ڀٽائي ڇا ٿو؟ تن تسبيح، من مڻيون، دل دنبورو جن، تندون جي طلب جون، وحدت سر وڄن، وحده لا شريڪ له، اهو راڳ رڳن، سي ستا مرسون هن ننڊ عبادت دل. ڳالهيان نه ٿا جو سبق. هاڻي اچو ته ٻڌايان، نبي سائين جي هر ادا نرالي آ. تون به ماء جي پيٽ ۾ رهيو آن، مان به رهيو آن، سائين جن به رهيا، ڏينهن رات جو فرق. اسان ماء جي پيٽ ۾ ذري هيڏي پستيون، ذري هيڏي پستيون، جهڙو ڪرڪيٽ بيٺو کيڏي. حرام جو ماء کي سمهڻ ڏيو. پر امان ٿي فرمائي، حضور منهنجي پيٽ ۾ اوٻرائي ڏيان ته عطر جي خوشبو، پٿر تي قدم رکان پٿر اٺو بڻجي، مان جبلن ۾ ٻڪريون چاريان، پٿرن مان آواز، بشريٰ لڪ يا آمنه، آمنه مبارڪ، تنهنجي پيٽ ۾ اڳين جو سردار، پوين جو سردار، نورين جو سردار، نارين جو سردار، عرشن جو سردار، فرشن جو سردار، آمنه اهو ٻچو ڄمئي ته نالو ئي محمد رکجان. عاشق رسول ته بيعت پيو ڪري جان. بيعت بيعت بيعت. الله ڪندو تنهنجي جلدي شادي. اڙي هي به چار ٿريشر هلن. ادا ٺارو صاحب پروگرام تي آ اڏو ٿورو پاڻ ٺارو صاحب پروگرام تي آ مان ايندم سائين پر ٿوري دير لڳي. ماشاءالله ماشاءالله. نه نه اڃا دير سڀ ٿا چئو سبحان. سبحان الله. ٺيڪ آ. ابا ائين نه ته اوندهه ۾ منهنجا پئسا کڻي سبحان الله. اسان کي ته ائين تن ۾ پنهنجا. پئسا ڪونه کڻندا آهن. نه سائين ڏيڻ وارا آهن. جزاڪ الله وڏي قرباني آ توهان جي لاء شادي ۾ پروگرام. ڀائي به پري جنريٽر به ڄڻ جنت ۾ قدم. ڪيڏي خلق اچي وئي آ ماشاءالله الله برڪت اوهان موڳيارا ماڻهن کي به ڀر ڪجهه رڳو ملئي کي نه ڀر. ملئي کي ڏس ته الٽي پئي اچي ملئي کي ٻڌو. آواز جو ويو هيڏي محبوب جي ميلاد تي اچو اچو. ڪيڏا ديوانا آيا آهن ڏس محبوب جو ذڪر ٻڌ. اي الله سڀني کي ٻچن جون خوشيون ڏيکار. جي عبدالغنيء کي الله ٻچي جي خوشي ڏيکاري ٿي. رب سائين سڀني کي پنهنجي ٻچن جون خوشيون ائين هار پائي اچن، ائين سينگارجي اچن، لٽا پائي موڙ ٻڌي اچن. اي الله سڀني جي ٻچن کي گهوٽ ڪر منهنجا مولا. ماشاءالله ماشاءالله شاديون به جلدي ڪيو ڇورو سيارو سجايو ڪيو نه ته سيارو ڪراچي ٽپي آيو اٿو سوڙ ۾ جاٺيا هڻي مري ويندؤ. شادي شادي ڪجهه ته ڇورن جو وات پاڻي ڪيان ها ماشاءالله سڀ چئو سبحان الله بلند آواز سبحان الله حضور جي هر ادا نرالي آ تون به ڄائو آ مان به ڄائو آ حضور به ڄائو آ ڏينهن رات جو فرق اسان پيا ڄمون نه امان ٺارو شاهه داخل هئي بابو ٻئي هٿ مٿي ڪڏهن اسپتال جي در تي روئي پيو خدا ڪري ڇورو خير سان ڄمي. پاڏو نه کپائڻ تون ڄائين هن پڻهين کي پنڻ جهڙو ڪري پوء آئين. هاڻي اچو ته محمد جي ميلاد ٻڌايان. ڏاڍا لڳو سو زور سان محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪيو مان ڏسان ٿو ڪترو ته ڪونه آهي ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. سبحان الله. امان ٿي فرمائي جنهن مهل محبوب ڄمن پيا، مان اهڙي خيمي ۾ پئي آ جو مان ڏي تيل ڪونهي جو ڏيئو ٻاريان، غربت جي ڪري محبوب جو ڄائو ايڏو نور نڪتو، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور، ايڏو نور، سبحان الله جو ته پوء ڏس زور سان مديني واري جا عاشق ڏاڍا چئو. امان ٿي چئي ايڏو نور نڪتو، توجه! ايڏو نور جو خيمو روشن، مڪو روشن، جبل روشن، پهاڙ روشن، امان ٿي چئي، ويٺي ته خيمي ۾ هيم پر شام جون ماڙيون مان آمنه پنهنجي اکين سان ڏسان پئي. ايڏو نور، حضور جي ڄمڻ سان نور جي لائٽ يمن نه، مصر نه، شام ملڪ وئي. ڇا جي ڪري؟ ابراهيم عليه السلام جي قبر اوڏانهن آ، حضرت اسماعيل جي قبر اوڏانهن آ. حضور جي ڄمڻ سان نور جي لائٽ هڻي رب حضرت ابراهيم جي قبر تي اطلاع ڏنو، مس ڪال ڏنائين ته ابراهيم جنهن مٺي محمد لا تو روئي دعا ڪئي، اهو محمد اڄ مڪي پاڪ ۾ پهچي چڪو. سبحان الله. هت ڏس قطارون لڳي بيٺا الله مولا هن سولنگين کي اڃا وڌا برڪت ڏي ڳائڻ بند ڪري دهل بند ڪري شراب بند ڪري ناچون بند ڪري رنڊيون بند ڪري ايڪو سائونڊ گهرائي شادي ۾ محمد جو قرآن پڙهاء. جزاڪ الله اڄ مان وڏي دعا ڪندم الله جن ڇڙن جي شادي رهيل آ انهن جي جلدي ڪرائي ۽ توکي پرڻايوس ڇوڪرن لاء شادي ائين اٿو جي ٽيڪٽر لاء ٿئي شادي. سبحان الله. شادي حضور فرمائي شادي ۾ ٻه ڪم ڪجو ٻه سبحان الله جو ته پوء ٻڌايان زور سان. اعلنوا علي النڪاح، نڪاحن جا اعلان ڪجو، پڙها ڏيارجو، خلق گڏ ڪجو، نڪاح اتامل پڙهجو جنهن مهل خلق جام هجي. ڏاڏيا نه ٿا چئو سبحان الله. ڪيتري ته خلق اچي وئي آ عبدالغني جي دعوت تي الله برڪت ڏي. واڙي واه سولنگي فقير اڄ ٿڪ ئي لاهي ڇڏي. ڏاڏيا نه ٿا چئو سبحان الله. مان ته گهوٽ کي گهوٽ جهانگير کي ٻنهين هٿن سان سلام ٿو ڪيان. ڇڙو گهوٽ کي ڇا گهوٽ جي پيء کي به. خدا جو گهر جو ماين سان منهن ڏنو ٿو. نه ته مايون شاديء ۾ ڪٿي ٿيون جلسو ڪرڻ ڏين. ملن جو شاديء ۾ ٿيون ويڙهي ماسي چپران. مڙس ماڻهن سولنگي خدا جو قسم ماين سان منهن ڏنو. ته مايون سڌرن نه ملڪ سڌري. اسان جو رموٽ انهن وٽ آهي. زال مڙس مان ڪم ڪڍندي ته ٻن طريقن سان يا ته مهڻو ڏيندس، توکئون ته جمعو ڀلو آ، 60,000 جو هندورو وٺي آيو، تنهنجي گهر ته ڇڳل کٽ. ڍڪي مينهن کپائي وڃي ٺارو شاهه مان هندورو وٺي ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان وجهو. لڳ رن جي پوء يا زال ڪم ڪڍندي ته روئي روئي. مون تنهنجي گهر ڪڏهن سک نه ڏٺو ئي ڪونه. زال رني مڙس کي جنوريء ۾ پڪڙ. جل دندا. زال روئي نه ٽڪي جا پريشان نه ٿيندا جو اهي مڪار آهن. ڇو ته قرآن ۾ رب چيو آهي ان ڪيدڪن عظيم مائيء جو مڪر شيطان کان به مضبوط آهي. سبحان الله. نه ڪيو رسمون رواج شادين شاديء کان 7 ڏينهن پهريون ڪنوار ويٺي آ ڪنڊ ۾ جهڙو مولو ڏهي ۾ ويٺو ته ڀائي ڇاهي وناهه آ وري ونواهه ۾ اکروٽ بادام ننڍا پوٽا 7 ڪلو نباتا 7 ڪلو نباتا مينهن کائي ته به ڦٿڪي مري. شڪر ڪيو توهان بچا پيا آهيو اسان جي حيدرآباد اچو نه هيڏا ٽوڪرا هيڏا هڪڙي ڪراڙي وٺي نڪتي مون چيو امان ڪير کائيندو چي ڪنوار کائيندي ته گهوٽ کي کارايو نه جيڪي هر کائڻو وهي پيو ٽيڪٽر تيل وجهو ٿريشر ۾. خبردار! شادي ائين ڪجو جيئن سولنگين ڪئي آ. چاچي عبدالغنيء کي الله عمر ۾ برڪت ڏي. نوجوان گهوٽ جهان الله ان جي عمر ۾ برڪت ڏي. شادي شاميانو ايڪو سائونڊ وري هلي پيو مٺي محمد جو قرآن. يار ڏاڍا ڇو نه ٿا چئو سبحان الله. ڪنهن جي شاديء ۾ وڏا ماڻهو اچن هي اها شادي آ جنهن شاديء جو خاص مهمان محمد جو قرآن آهي. واري وا گهوٽ جهانگير قرآن جي شام ۾ تنهنجي شادي پئي ٿئي. ڏاڍا ڇو نه ٿا چئو سبحان الله. زور سان محمد جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ. جي شان وارو نبي عظمت آمنه هن ٻچي جو نالو محمد ان جي ڪري نالو ڀلو رکندا ڪيو. پڇيو يا رسول الله ڀلا نالا ڪهڙا؟ پاڻ فرمايو خير اسماء عبدالله، عبدالرحمان، عبدالرزاق، عبدالستار، عبدالاحد، عبدالصبور، عبدالصمد، عبدالواحد. اهي ڀلا نالا اٿو. گهوٽ جي پيء جو نالو ڏس ڪهڙو ڀلو آهي عبدالغني. اسان سنڌين جا نالا ڪرڙ، ڪانڊيرو، ڦلوهه. اک، چاچو ليمو. ليمو منگالو آ، وٺ ته وات ئي پاڻي. اسان جو مولا چانڊيو صاحب هو، ان کي هڪڙي همراهه چيو سائين پٽ ڄائو آ ستن مهينن ۾، ڄمڻ ته نون ۾ کپي پر ڇوري تڪڙ ڪئي آ، نالو ڇا رکان؟ چي نالو رکيس راڪيٽ. چي سائين راڪيٽ ڇو؟ چي نون جو سفر ستن ۾ ڪيو اٿئي ته راڪيٽ. شاديء ۾ ٻڪ مڪ جو ٻه نڪاح تنهن مهل پڙهجو جنهن مهل خلق جام هجي. اسان مولائي نڪاح پڙهيو نه اسان ڪارڊ ۾ ڇا لکندا آهيون؟ ڇهين بجي گڏجاڻي آ، ستين بجي ماني آ، ڏهين بجي محفل موسيقي آ، صبح جو چئين بجي نڪاح. چئين بجي ڪير هوندو؟ چار انڌا پنج ڦوڙا. ويهه ڙي. ڳائڻ ۾ 3000 ماڻهو، نڪاح ۾ ٽي انڌا ويٺا آهن. نڪاح جي. ڪوشش ڪري نڪاح مسجد ۾ پڙهجو، ڇو ته مسجد جي برڪت ئي پنهنجي آهي. منهنجي مولا عليء کان پڇيو، علي مسجد ۾ مزو آهي يا جنت ۾؟ مولا عليء کي جواب پوء ڏيندس، پهريون ڏاڏيان چئو علي علي آ. چئو علي علي آ. پورو مجمعو گونجي وڃي، ڏاڏيان چئو علي علي آ. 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 مولا عليء جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو. الله هي ته دستيون پيا اڏائن. هاء هاء. هاء علي حق جو امام آ. علي مرد قلندر آ. بس ڪر ڪپڙو ڪپڙو ڪپڙو. اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. وڙي وا ذوالفقار وڙي وا غلام مرتضيٰ وڙي وا فريد. فريد ڇا ٿيو اهو مولوي کپي ها نه. اڙي فريد الله ها هي ته جبريل جو ڀاء الله اڪبر ڪبيرا آهي شيء شيء ننڍڙي آ باقي ڌماڪو وڏو ٿيو الله اڪبر ڪبيرا علي حق جو امام آ علي مرد قلندر آ علي شير ببر اسان کان نفرت نه ڪر ڀلي آ هيڏي به حيدر علي علي آ. عدل آسان جي کنڀي علي آ هيڏي به حيدر علي علي. ڏکيا سوال منهنجي مولا علي کان پڇن ها. وري ٻيو امر آيو علي جي چي دوست مٿي آ يا ڀاء مٿي آ؟ مولا علي جو جواب ٻڌ چي دوست ٿئي هيرو ڀاء ٿئي سون هيرو ٽٽو ته ڪونه ڳنڍبو ڀاء سون آ ڏهه دفعا ڊاهي وري ٺاهي. ڀاء ته ڀاء آ. اوهان سان سائين مون کي 4 سال ٿيا آهن مان ادا وڏي سان ڪونه ڳالهايان. وڙي وا پوء يا توکي نڪ ڪونهي يا سولنگين ۾ پاڻي ڪونهي. ڀاء سان نه ڳالهايو. نبي سائين وچين نماز پڙهي آيا. امان سائڻ کان پڇيو امان فاطمه سائڻ حضور جي پياري نياڻي جنتي عورتن جي سردار منهنجي مولا علي جي راڻي آ حسن حسين جي امان هاء هاء. نبي سائين پاڻ آيا اسان ته نياڻين ڏي وڃون. ڪيو زال تي زيپٽ اٿس. رڳو ڌيئر ٿي ڄڻي. اهڙو مڙس ماڻهو آ پٽ تون ڄڻ ملو. نه وڙهندا ڪيو زالن سان، زالن جا وڏا حق اٿو، وڏا سولنگي جي مان لائوڊ تي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندو. زالن جا وڏا حق اٿو. نه وڙهو انهن سان. خدا هن ويچاريء گهر ڇڏيو، پيء ڇڏيائين، ماء ڇڏيائين، ڀائر ڇڏيائين، جنهن گهر ڄائي اهو گهر ڇڏيائين، جنهن گهر ۾ 18 سال رهي اهو گهر ڇڏي اڪيلي تنهنجي پويان آئي آ، ان ويچاريء کي ڌڪ ٿو هڻين؟ اهڙو مڙس ماڻهو آ نه ڪنهن سولنگيء سان ڳاٽ ڳنڍي ناسوند چيري. اسان مڙس ماڻهو زالن جي لاء بس. حضور ٿو فرمائي ولنفسک عليک حق ولزوجک عليک حق جان جو به حق اٿو زال جو به حق اٿو. هاڻي مان جيڪم باد تقرير ڪئي ماين جي حقن تي. منهنجو ماين کان گاهه نه ڪرايو، لابارا نه ڪرايو، ڪتر نه ڪرايو، پلال نه ڏورايو، ڪاجو نه ڪرايو. منهنجي به ڦٽي جو رات اتي ٽڪيس. صبح جو هڪڙو چاچو چانهه به کڻي آيو، وري ڊيش ۾ ڍڪي ڪپڙي سان مون سمجهيو بسڪوٽ اٿس. ڪپڙو جو هٽايم ته هيڏو ڏاٽو. چاچا ڏاٽو ڇو؟ چي رات جهلي ته ماين کان گاهه نه ڪرايو ۽ گاهه پڻهين ڪندو. اڙي آ چاچا ملي مان به نه ملي. خبردار. تاڪ ۾ ستا پيا هجو. مائي پڇڻ آئي، يا رسول الله! مڙس جو ڪيترو حق آ؟ پاڻ فرمايو، وڏو حق آ، وڏو حق آ، وڏو حق آ. سائين ڪيترو حق ته ٻڌايو، ٻڌ احاديث ٿو پڙهان. پاڻ فرمايو، جي رب کان سوا ٻئي کي سجدي جو حڪم هجي ها، مان محمد زالن کي حڪم ڪيان ته مڙسن کي سجدو ڪن. ايڏو وڏو مڙس جو حق آ. زال مڙس جي موڪل کان سوا نفلي نماز نه پڙهي. زال مڙس جي موڪل کان سوا پيء جي گهر به نه وڃي ۽ اسان واريون بنا پڇڻ جي سڄو ٺارو شاهه گهميو اچن. زال مڙس جي موڪل کان سوا نفلي روزا نه رکي. جو روزو رکڻو آ نه نفلي مڙس کان موڪل وٺي. نفلي نماز پڙهڻي آ نه مڙس. هي فوجيء جي زال آ، فوجي ويچارو چئن سالن کان پوء آيو آ. هو هنڌ تي اکيون ويٺو ٽمڪائي هيء مسلسل الله اڪبر وتر پڙ جان ڇڏ ڊيوٽيء تي چڙهه هلي. نبي سائين آيا، امان سائڻ کان پڇيائون، فاطمه! جي بابا! منهنجا ٻچا حسن حسين ڪاڏي ويا؟ چي ٽي پهري پڙهي نڪري ويا ڪونه موٽيا. فرمايو، ويهه ته مان محمد ڳولي اچان. تڏهن ڇو نه ٿا چئو سبحان الله؟ هاڻي مون کي لڳي ٿو توهان ٿڪجي پيا آهيو. جيڪي ٿڪا هو ڏاڍيان چئو سبحان الله. ڀلجي پيا. شريعت ۾ ڀل معاف آ. پهريون روزو رکي اچي هوٽل تي ويٺو هڪڙو گلاس، ٻيو گلاس، ٽيون. اڙي! اڙي جا پٽ تو ته روزي جا ٽائر ڪڍي ڇڏيا. پر شريعت چئي ٿي ته به معاف. نماز ۾ جو ڀلجي پوندا آهيو پوء پيشمام کي لچ کڻي وٺندا آهيو. بابا سڄو سڀ جو ڏيو خير آ. ڀل معاف آ. ڀل. ڀل. ڀل ۾ ڪنهن جي گهر هليا ويو نه خير آ. مان ائين ڄامشوري ويس هليو. جلسو ختم ٿيو. ڊرائيور جو اچي پيلپ ڏنو گاڏيء کي ته سڌا ٿلهي. پوء ته ذري جي پادر کاڌا. واھ حضور سائين آيا اما سائين کان پڇيو ٻچا سائين ڪي پهرين پڙهي ويا ڪونه ويا فرمايو ويهه ته مان محمد ڳولي اچان. سبحان الله حضور سائين ٻاهر نڪتا ٻڪرار بيٺو ٻڪريون پيو چاري ان کان پڇيو منهنجا ٻچا ڏٺئي ها يا رسول الله جبل جي پريون ڀاڪر پايون ستا پيا آهن. سبحان الله سبحان الله. باٺين جي ڀريء تي ڀاء سان وڙهيو ويٺو آهي. ڀاء ڀاء آ. ڇا ته خلق آئي آ اڄ سولنگين ۾. الله اڄ سولنگين ٿڪ لائي. ويڙهيوا گهوٽ جهانگير الله تنهنجي عمر ۾ برڪت. ويڙهيوا چاچا عبدالغني الله تنهنجي عمر جو ٻچو رب توکي گهوٽ ڪري اکين سان ڏيکاري. الله. نبي سائين ٻڪرار کان پڇيو، منهنجا ٻچا؟ ها يا رسول الله، جبل جي پريون به. پاڻ فرمايو، توکي ڪيئن خبر پئي منهنجا ٻچا؟ سائين مون نالا پڇيا، هڪڙي جو حسن، ٻئي جو حسين، وڏو ڪهڙو ننڍو ڪهڙو؟ فرمايو، وڏو حسن آ، ننڍو حسين آ. حضور فرمايو، ڀلا جبل ۾ منهنجا ٻچا توکي نظر آيا؟ تو ماشاء الله گهوٽ به اچي پيو. نعرو حيدري الله اڪبر. اڙي آ گهوٽ الله الله هن کي ٻچڙو ڏجانس، اهڙو ٻچو جيڪو بابا بابا ڪري ساک. رڳو ڳاڙها نوٽ پيو گهوري. اي الله جهانگير جي عمر ۾ برڪت ڏي. منهنجا مولا هن جي اميد پڄائي اٿئي. اهڙو ٻچو ڏجانس جيڪو بابا بابا ڪري سڏ ڪري اما اما. اي الله جهانگير جي نڪاح کي عرش تي قبول ڪر. اي الله هن کي جوڙي ڏيس ٻچا جي ابراهيم عليه السلام کي جوڙي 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 ڀرسان ويهه منهنجي مارڪيٽ وڌي. بابا هتي ڪرسي رکو ڪرسي ڪرسي هيڏي ڪر هلي آ جهانگير. اڄ گهوٽ ستن ولين جي برابر اٿو. اڄ مون کان دعا نه گهرايو، گهوٽ کان دعا گهرايو، ڇو ته محبوب جي سنت پوري. اتي ويهه ته ڪجهه منهنجي مارڪيٽ وڃي. هاڻي ڏسجان سولنگي ڪيئن ٿا مڙسي ڪن. الله هي ته ڪناتو لڳي ويو ڪڏا. ماشا هاڻي سولنگي مس ڪال ڏيندا نه مان ڀڳو بيٺو. گهوٽ ههڙا هجن ته اجرڪ کلن. الله ماشاء الله. هزار کڻي سو سو جا نوٽ کڻ ملا ڇا ياد ڪن. سبحان الله. ڏاڏيان نه ٿا چئو سبحان الله. سبحان الله. الله اڪبر. نبي سائين پڇيو منهنجا ٻچا ها يا رسول الله ڪا خدمت ڪئي چيائين ها مان پيالو کڻي کير ڏوهڻ پيو وڃان منهنجي مولا حسين سڏ ڪيو او چاچا هيڏي موٽي آ هيڏي موٽي کير نه ڏوهجان هيڏي موٽي آ منهنجو سوال آ پڇو چيائين ڌڻي آ يا ڌنار آ. سبحان الله. سبحان الله. اها ٿي گهر جي ته. چي ادا مان ڌنار آن، ڌڻي اڃا ٻيو آ، مان پگهار تي ٻڪريون. منهنجي مولا حسين فرما اسان کي کير نه ٿو کپي. ناني نبيء جي حديث آ، ڌڻيء جي موڪل کان سوا شيء کائڻ حرام آ. ٻڌي ڇڏيو پرايون ڀينڊيون پٽڻ وارؤ، شل نه ڪمند جي ٽالهي سولنگين مان ٽپي. ٺارو شاهه مان ٽماٽا پيو وٺي، ريڙهي تي بيٺو آ، گهڻي ڪلو ڪيا آهيو؟ پڇندي پڇندي ڏيڍ ڪلو کائي ويو. وڙي ڀولا. ماشاء الله هاڻي ڏس گهوٽ منهنجي ڀرسان آيو آ ته ڪيئن گهور آ، قطارن ۾ پئي گهور آهي. ههڙي گهور مان زردارين جي شاديء ۾ ويو آهيان. الائي ڪيستائين ويو آهيان پر سولنگين اڄ ٿڪ ئي لاهي ڇڏي. ڏاڍيان ٿو چئو سبحان الله. هي منهنجو پروگرام جنهن مهل نيٽ تي ويندو نه دبئي، مسقط، سعودي عرب، اتان مان کي فونيون اينديون سائين هي سولنگي ڪٿي آ؟ گهوٽ تنهنجي ڀرسان ويٺو جهانگير ائين پئي گهور هلي جو اهڙي گهور ته ممتاز مولائيء تي به ڪانهي. ماشاءالله ماشاءالله هاڻي گهوٽ جا مائٽ آيا ٿي ماشاءالله اي الله ان جي عمرين ۾ برڪت ڏي الله ان جي سڀني ڇوڪرن کي گهوٽ ڪجان ڳاڙهو گهوٽ ڪجان جي جهانگير کي گهوٽ ڪئي ماشاءالله ماشاءالله الله برڪت ڏس گهوٽ جي بابي تي به گهور پئي الله برڪت ڏي ماشاءالله. ڪري ڏيکاري الله بچائي ڇا ٿو چئي هلي اچڻ مائرون ڏين پيا ٿو. ماشاءالله ماشاءالله الله اڪبر ڪبيرا اندازو ته ڪر ايڏي شان ايڏي عظمت ايڏي برڪت خدا جو قسم مٺو محمد ڄائو ڄمڻ سان سر سجدي ۾. سبحان الله. ۽ اسان جا ڄمڻ سان رانڀڙ سڄو ڳوٺ مٿي تي کڻندا. سبحان الله. مٺو محمد ڄائو ڄمڻ سان سر سجدي ۾. هيء آڱر جو اشارو مٿي ڇا پيو چئي؟ لا تسجدوا. سبحان الله. هن جو نالو ڇا آهي؟ عدنان. هن جي ٽوهر ڊزائين تي ننڍڙو گهوٽ عدنان وريو اڪرام ماشاءالله ٽوهر وارا اٿو ننڍا گهوٽ. نڪاح وارو اٿو وڏو گهوٽ. ها عمري عمري وارو آ ننڍو حاجي حج وارو آ وڏو حاجي هي ٽوهر وارا ۽ عدنان آ نه ننڍڙو اهو وري اڪرام ننڍڙو اهي هن ننڍا گهوٽ ٽوهر وارا. ان ڏينهن هڪڙي طوهر تي مون کي وٺي آيو، ڇوڪرو روئي پيو، منهنجو ماٺ ڪر ته پاڙو نه ڪپي. خبردار! طوهر، طوهر، طوهر مسلمانن جو مونو گرام آ، مونو گرام. طوهر مسلمانن جو اٿو هو اهو فون نمبر کان پهريون ڇا هوندو آ، 0300. ڪوٽ. طور ڪوڊ آ سر. ڇو ته پڳل واڻيا به ڪوڙائيندا آهن، نه واڻيا ٻولائيندا آهن، پر طور صرف مسلمان جو مسلمان جو مونو گرام آ. ان جي ڪري عالمن لکيو آ، جيڪڏهن درياهه مان لاش لڙهندو ٿو اچي، لڙهندو ٿو اچي، خبر نه ٿي پئي ته الائي مسلمان الائي ديوانا، ڏسو جيڪڏهن طوهر ٿيل اٿس ته اهو لاش مسلمان. عالمن مسئلو لکيو آهي. ننڍڙا تون وارو عدنان ڏس ماشاءالله زبا سنڌ جي انب لڳو پيو آهي الله وري اڪرام ڀائي. هار وري لاهي آيو منهنجو هڪڙو وٺان اڃا ته جهانگير وري مون کي جنهن مهل هار پارائيندو نه پوء ته نعرا لڳي ويندا. ست چئو سبحان الله. بابا اٺ هار گهوٽ کي هڪڙو ته مولوي جو به حق آهي. هي ته تنهنجي ڊپ آهي هي ڏس ڪيئن ٿو گهور ڪري. الله حيات ڏي. ماشاء الله الله برڪت خدا جو قسم هي شادي مون کي ڏاڍي وڻي شادي آهي اها جنهن ۾ الله به راضي هجي الله جو رسول به راضي هجي. اسان ڳائڻ ڪرائي دول وڄائي چاچا راضي ماما راضي ڳوٺ راضي سنگت راضي الله ۽ الله جي رسول کي ناراض ٿا ڪيون. واڙي وا جهانگير واڙي وا چاچا عبدالغني واڙي وا ننڍڙو عدنان ڀائي اڪرام ڀائي هاء هاء انهن سڄي دنيا ناراض ڪئي الله به راضي ڪيو الله جو رسول به راضي ڪيو. سبحان الله. سبحان الله اڄ سڀ واعدو ڪيو ته منهنجا مولا اسان کي به اهي ٻچن جي خوشي ڏيکار اهي ڏيکار جي عبدالغني کي ڏيکاريائي جي عدنان جي بابي کي ڏيکاريائي جي اڪرام جي اب مولا اهي ٻچن جي خوشي اکين سان ڏيکار اهي پروگرام ڪنداسين جي عبدالغني وارن ڪيو اهو رب سان واعدو ڪيو واعدو. ڇو ته خوشين جو مالڪ هو آ. سبحان الله بيشڪ. خوشيون هو ڏيندو آ. خدا جو قسم. وانه اضحڪ وابڪا رب ٿو چئي خوشيون ڏئي مان کلائيندو آهيان. ڏاڏا نه ٿا چئو سبحان الله زور سان. محمد منهنجي مولا علي جو نڪاح ڪيئن ٿيو؟ هي هي سبحان الله چئو ته پوء ڏسان. علي جا مريد ڏاڏيان چئو. مولا جا مريد ٻئي ته مان ڏسان ڪو ڪٽڙو. سپ منهنجي مولا جا نوڪر آهن. ڪٽڙو ايندو ئي نه آيو ته مان بيلچا ٺوڪي. ها هاڻي مون کي عاشق زرداري گهرايو ڪنهن پروگرام ۾ مان پهريون دوڙيس پوء سانگهڙ پيو پاڻ آيو گاڏي کڻي مون کي چيائين هل اچ ڪچهري رات جو يارهين 400-500 ڇوڪرا گڏ ٿي ويا ابا ڇا هي سائين سيلفي ڪري. هلڙي ملان تنهنجي مارڪيٽ ڇا ٻلي ڇا جلاب جنهن جي ڳالهائڻ لاء توهان سڪندا آهيو نه اهي ڀاڪر پائي مون سان سيلفي ڪڍائين. سبحان الله. سبحان الله. جنهن جي ڳالهائڻ لاء توهان سڪندا آهيو. خبردار. الله اڪبر. نبي سائين فرمايو مان معراج ڪري هيٺ لٿس مان کي رب سڏ ڪيو سڏ سڏ ڪري رب مان کي نياپو ڏنو معراج واري رات ستاويهين رجب معراج ويو. الله اڪبر ستاويهين رجب معراج ويو اهڙو رتبو ڪنهن نبيء جو نه ٿيو جتي پيرن ۾ مٿي عرش گهمي. گهوٽ پاڻ پيو گهوڙ ڪري ننڍڙو آ هي هي خبر اٿس هي ڦريل مولو آ هن کي ڄام ٿيو. الله اڪبر ڪبيرا ستاويهين رجب ستاويهين رجب ستاويهين رجب معراج ويو اهڙو رتبو ڪنهن نبيء جو نه ٿيو جتي پيرن ۾ مٿي عرش گهميو. ڪيڏو قرب ٿيو آ قربدار مٿان عرشن مٿي عربي ويو معراج واري رات ستئي آسمان هيٺ مٺو محمد مٿي شريڪ الاڪلام هيٺ مٺو محمد مٿي رف رف هيٺ مٺو محمد مٿي ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي سوا لکن جي هيٺ مٺو محمد مٿي سولنگن جي شادي ۾ اچڻ وارا جبريل هيٺ محمد اڃا مٿي پيو. سبحان الله. راڄا متا جو سبحان الله محمد جا عشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ ٻئي هٿ مولوي هاڻي ڀلي ڀري ته ٻئي هٿ سڄي دنيا هيٺ محمد مٿي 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 مٿي. عرشن مٿي عربي ويو، بلغ العليٰ بڪماله سارو جهان روشن. الله نبي سائين کي گهرايو، جهنم بند ڪئي، جنت سينگاريئي، حور ترانا، عرش کي چراغان، مولا خير ته آهي؟ چئي چپ ڪيو اڄ محمد عرش جي دوري تي ٿو اچي. سبحان الله سبحان الله. معراج واري رات نياپو، نياپي موڪل وارو الله، کڻي اچڻ وارو محمد رسول الله، گواهي وارو ڪلام الله، توهان کي ٻڌائڻ وارو اسد الله، توهان سڀئي چئجو سبحان الله. ڪيڏي خلق اچي ته وڻن تي چڙهيا بيٺا. الله. ان ڏينهن مان وارائي جلسو ڪيو، ايڏا منهنجا عاشق جو هڪڙو ٿنڀي تي چڙهي ويو. هو ته ذري تي موهه پيو. عاشق مرندا آهن. اعتبار ڪندو اڄ به ايڏا جلسا منهنجا ايڏا، پر مان سڀ جلسا ڊليٽ ڪري قاري منير احمد صاحب الله ان جي عمر ۾ برڪت ڏي ۽ عبدالمالڪ صاحب مون کي چيو سڀ جلسا ڇڏ سڀني جلسن جي ڪسر سولنگي ڪجان. سبحان الله. ڏاڍا نٿا چئو سبحان الله. سبحان الله. زور سان. سبحان الله. جيڪو ڏاڍا سبحان الله چوندو نه ان جي جلدي شادي.